البهلوان كمال بدار فيك بهلوان كمال ایک کالا پہلوان اکی والا جنا جہاں دے چار بازی کچھ ہوتے یار پر کا گھلو صاحبان کی تے انہیں آئے گیا ایک گھلو آئے گھر پار ریاست گھر پار پر کچھ نہیں کر آؤ انہیں پیچھ رہے ہاں صحیح اے حسن رضا مار حسن رضا تیسرا مار اللہ رسا اگر شاباش چورہاں دے زور لگ دے دیکھو کالا پہلوان اکیالا دے امیر چنڑ اما ساری تو مارے پاری تو مارے پاری تو مارے بھاگ لو پدران میرا بندہ جھانگی جو آئے پانچ کڑے پہ تیر سیاد عدنان شاہ صاحب میں نالف کرے نا بات کرے انہوں نے فرمانے کے ہنائیں جا رہے میرا ہو چی دیا حاجی کاشی پہلوان کلے زندہ آج انشاءاللہ ہر سال عید شبہ سے پہلوان لے سی مبارک ہو جائی ملک محمد اکبر کے نال